Na hûn hûn me destê çekî vê hûn çêrgo bara bîjî hûn nizo çêrgo. Ez zane ez zane. Ez zane. Na nizan. Teşbîke. Ev de bize kiş kanunu. Dengê ki kuşko butonu. Kuşko butoni? Ez ê doyike ma. YouTube. Ez doykim. YouTube. Hûn Kuşko butoni. hûn ji kê de hotîne? Hûn ji dihê hotîne? Em ser em dehê ser. Hûn ji Sêrtê tê. Eh. Egenekle vanê yaşamışlığım olsun. û ne wane yaşamış. Ne jiyan ülke. Ha ama ben de yaşamışım, yaşamışım. Ev camed ya. Kenyo camed il küde he. Ve dulaha da. Ah. Selim ağa xwacı nake. Ha? Fış fış. Fış fış tu jara bede. Bu da xosiyet de bune hara. Ev dermana. Ev destê xwe oda tîne. Şate pavoz görüyor, dayı pavoz yapıyor. Anne ko bedi. Çocuklar, araç başından çekilelim. Hele bir. بده ولا بده فكي وها فكي وانا ها ولا شباب ها ها زورو گوشی چونه وده او زورو گوشی وده زورو گوشی همین چونه وده تجی بچی تجی بچی وده تجی بچی sabah ne تجی بچی وده بله بله ام چی وده ام چه سلامی که دست چی نقاشة إذا هو هذا موسم أرض حلالات. او القضاء وکیلیه دست پسه و ضروب و دارتیه هم پیار صابی نیده و هم آخر بل چون بیا وی ملاتیه نه؟ بله. ارز چون بیا وی ملاتیه به انسان خودت بنده. Evet. ام بچی؟ او کی خب بردو چه که؟ کی؟ لقمان. لقمان هاي نه ام دی ام بچی؟ ما امین گفت چی وده چو از بچه ام چی رده چو چک. کل زورگیر وده بجا لقمان ته هون تو نوی. ای ام نگاه بچی وده ها قناق گدانی را بی. اما ام دوام کی چی؟ ام چی رسو ده چو چکی. وای میگه. سبه کمای میگه. دی. لقمان رنشتی نویده؟ اللي خام بچی بجی و با جلو چون دو امه چی امه بجی اما چی با عربه و امه اکبر چی؟ بله. اره نه حوجه ام بچی دی تا جه و حاطا ام چی وده و رینی و بی بده. نه بابا شو عربه نو چی وده. مگو نه حاجه هدی ام بچی ام رابی اکبل چی ام یده نگارینی و رابی ام چی دوای و مهم میگه دیگه چو خود چکی ام اکبل نست زیاده. ما من خانو گیری. اله خو ام بچی هر دعا خواندو هوا هم. اه.